دوستانہ یاریاں قبلہ بڑیاں پیاریاں ہوندیاں ہن اوں ٹائم۔ صحیح، صحیح۔ محبت دے ویلے ہن، وفاداری دے دور ہن۔ چنڳے وقت۔ چنڳے وقت ہن۔ صحیح ہے۔ او ڳیا سی، اوں آکھیا، یار خاں ول عشق اللہ میں ویندا پیاں۔ اوں آکھیا، یار میں وی تہاݙے کٹھے چلدا۔ صحیح ہے۔ حضور اوں وی تیاری چا کیتی، چار یار بݨ ڳئے، ٹھیک۔ چارے یار ٹر پئے۔ ٹھیک ہے۔ ویندے وڳدے، ویندے وڳدے، اڳوں ڳئے تاں ہک چوراہا آ ڳیا قبلہ۔ چوراہا دے اتے ونڄ تے کھڑ ریہے۔ اچھا سئیں۔ ہک آکھیا، اوں آکھیا، بابا کھڑ رہو اتھے۔ اوں آکھیا، جی سئیں۔ اوں آکھیا، ہݨ جے کٹھے ایویں ٹولی بݨا تے ودے رہوں تاں چس کائنا بݨسے۔ اے آ ڳن چار رستے، آپاں چار بندے سے۔ صحیح ہے۔ اسیں چارے ہر کوئی اپݨا اپݨا رستہ اختیار کرے۔ اچھا سئیں۔ اپݨے نصیب کوں ازماؤں، اپݨے مقدر کوں ازماؤں۔ سال دے بعد ہیں جاہ دے اتے ہیں تاریخ کوں اتھیں کٹھے تھیسوں۔ ول کٹھے تھیسوں۔ ول کٹھے تھیسوں۔ ہر کوئی ونڄے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اساں اڄ سرائیکی وسیب دا سوہݨا قصولی سئیں چاچے نذیر ہانبھی سئیں دے کٹھے اوچ شریف اچ موجود ہیں۔ پہلے اساں انہاں کولوں قصہ روہی اچ سݨیا ہاسے اور اڄ اوچ شریف اچ کٹھے تھیسے تاں اساں اپݨے ݙیکھݨ آلیں واسطے ہک چاچے نذیر ہانبھی سئیں دا قصہ ریکارڈ کرنے۔ ایندے علاوہ چاچے نذیر ہانبھی سئیں کنوں کجھ حال حوال گھندے سے قصے دے حوالے نال، ول انہاں کنوں قصہ سݨدے سے۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام مرشد، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے وے؟ ٹھیک جناب۔ پہلے تاں تہاݙا ڈھیر سارا شکریہ جو اپݨے قیمتی ویلے چوں وقت کھنجا تے ساݙے نال کٹھے تھئے وے۔ بہت مہربانی۔ اچھا چاچا نذیر ہانبھی سئیں، اے ݙسو کہ تساں قصہ کتھوں کرݨ سکھیا ہا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ مرشد، عرض اے ہے کہ اساں ٻہوں مدت دے بندے ہیں، تساں ٻال ہی وے۔ صحیح۔ اچھا، اساݙے زمانے دے وچ ہک وسیب دے وچ ہک ٻہوں کلچر ہوندا ہا قبلہ۔ صحیح۔ کہ رات دے کٹھے تھی ٻہوں ہا۔ صحیح۔ وستی ویڑھے آلے لوگ۔ صحیح۔ ٻہہ دے تے ولا ایویں اپݨے گھریں دے وچ قصے شروع کروں ہا۔ اچھا۔ جی ہا، جی ہا۔ تے ولا باقاعدہ انہیں دے استاد وی ہوندے ہن۔ اچھا سئیں۔ جی ہا، جی ہا، جی ہا۔ تساں کیندے کنوں سکھیا ہا پہل قصہ؟ میں سئیں، ساݙا ہک دوست ہا فیروزے دا۔ اچھا سئیں۔ جاوید خان صاحب۔ کیا نام ہے؟ جاوید خان صاحب سئیں۔ جاوید خان صاحب۔ جی ہا، جی ہا، بہت مشہور قصولی ہن۔ اچھا۔ باقاعدہ او شادیاں تے خوشیاں دے تے وی انہیں دے پڑ لڳدے ہن۔ اچھا۔ او ساری ساری رات ایویں عوام الناس کوں متوجہ کریندے ہن قبلہ۔ تہاکوں یاد آندے جو تساں پہلا قصہ کݙاں سݨیا ہا؟ قبلہ بالکل یاد ہے۔ اے دور حضور کے سکول دے زمانے دے وچ ہی ہوندے ہن۔ اچھا سئیں۔ ٹھیک ہے۔ تقریباً میݙی عمر ہݨ ہوسے قبلہ 60، 65 سال۔ اچھا سئیں۔ تے ہوں ویلے میݙی عمر ہئی تقریباً کوئی 12، 13 سال، جب کہ میکوں شوق ہا۔ تساں جݙاں اے قصہ سݨیا تے تہاکوں قصہ شوق تھیا۔ اچھا، تساں پہلا قصہ کیتا کݙاں ہا؟ سݨایا کݙاں ہا وس وسیب وچ؟ قبلہ اونویں تاں گھریں دے وچ روز شغل ہوندا ہا۔ اچھا سئیں۔ مگر مشہور یادداشت ہئی جیڑھی ساݙی، او رحیم یار خان دے وچ ساݙے ہک دوست ہن۔ اچھا۔ انہیں دی شادی ہئی قبلہ۔ اچھا۔ اچھا، انہیں دی شادی وچ استاد میݙے وی میݙے نال ہن۔ صحیح۔ تے انہیں وی قصہ کیتا، انہیں میکوں وی موقع ݙتا کہ پتر تساں وی اے قصہ آکھو۔ اچھا، اے قصہ جیویں شعراء دا ہک طریقہ کار ہوندے شاگرد بݨاوݨ دا، جی۔ کہ او کوئی شکر گھن آندن تے شکر رکھیندی اے۔ قصے گو جݙاں کہیں ٻال کوں اپݨا شاگرد بݨیندے ہن، جی۔ تاں اوندا طریقہ کار کیا ہوندا ہا؟ حضور، میݙے مولا علی سئیں دا قول ہے کہ جیں کنوں ہک لفظ وی پچھے وے، صحیح۔ او تہاݙا استاد بݨ ڳئے۔ بے شک، بے شک۔ تے اے تاں ہر بندہ ڄاݨدے قبلہ کہ اے تاں ہک فن ہے۔ صحیح ہے۔ قصے دا ہی فن ہے، صحیح۔ ڳاوݨ دا فن ہے، نعت خوانی دا فن ہے۔ صحیح۔ تے اساں جب کہ کہیں کوں مطلب استاد بݨایا، اے صاف ظاہر ڳالھ سی۔ نہیں، شاگردی اچ جیں ویلے استاد گھندے ہن، تساں جیں ویلے جاوید خان صاحب دے شاگرد بݨے ہاوے، جی ہاں۔ اوں ویلے کوئی مٹھائی رکھی ہاوے؟ سدھے دور ہن قبلہ، تپاسے ہوندے ہن۔ اچھا سئیں۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اچھا۔ اساں تپاسے منگوائے قبلہ، اچھا۔ اساں تپاسے پیش کیتے، استاد نے ساݙے ہتھ دے وچ ہک ڳانا ٻدھیا۔ اچھا، ڳانا ٻدھیا۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی۔ اچھا۔ ہک نشانی ہوندی استاد شاگرد۔ صحیح، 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 صحیح۔ تے اوندے بعد ول ساݙا آغاز تھیا، ولا اڄ تہاݙے سامݨے جیڑھا کجھ وی ہے انشاءاللہ۔ چاچا نذیر ہانبھی سئیں، اساݙے یوٹیوب چینل سویل سرائیکی تے ایں ویلے تئیں سب توں زیادہ تہاݙا قصہ عاقل وزیر سݨیا ویندا پئے۔ جی ہاں سئیں، بڑی مہربانی۔ اور میں چاہنداں کہ تساں ساکوں کوئی نویں سوکھڑی اساݙے ݙیکھݨ آلے واسطے عطا کرو اور کوئی نواں قصہ انہیں کوں اڄ اوچ شریف اچ ایں سوہݨی جاہ دے اتے ساکوں سݨاؤ اور اساں او اپݨے ݙیکھݨ آلے نال سانجھا کروں۔ کوئی ٹھیک ہے حضور۔ کوئی قصے دا، اچھا، اے ݙسو، قصے دا منڈھ جیڑھا ٻدھیندے، جی ہاں۔ تھل آہدن، تل آہدن؟ ہاں، جی ہاں، تھل ہی سݙو سئیں، تل ہی سݙو، جیویں جو کہیں دی زبان ہے۔ او جیڑھا ہے اپݨے ہی روہی واسیں دے وچ، تل وطنیں دے وچ، جی۔ او کیویں ٻدھا ویندے؟ حضور، جیویں کہ میں کوں تساں پہلے وی سݨیا ہا۔ جی ہاں۔ تے اساں کوں وی جیڑھا کجھ مختلف لوگ ہن قبلہ، صحیح۔ استاد ہوندے رہندن۔ جیویں جیویں کہیں کوں، کوئی ایک جیویں ابتدا ہوندی ہے نا قبلہ، ایک رباعی دی صورت اچ، صحیح۔ یا کوئی اشعار دی صورت اچ، صحیح۔ ایویں استاد لوکیں اینکوں شیئر کیتا ہویا ہے۔ صحیح۔ اساں وی ہوندے مطابق ابتدا کریں، اوندے بعد ول قصہ شروع صحیح، کریں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ٹھیک ہے جناب، میں تہاکوں ایک قصہ سݨویندا سئیں۔ صحیح، بسم اللہ۔ بڑی توجہ نال سماعت فرمیسو۔ صحیح، بسم اللہ۔ واہ واہ اے حضور، اللہ بادشاہ اے، حق دی ٻیڑی اے، سچ ملاح اے، لوگ پیا چڑھدے ساݙی صلاح اے۔ واہ واہ۔ اے قبلہ استاد دے لوکیں دا اے فرمان ہا کہ ابتدا ضرور کریسو۔ صحیح۔ اوندے بعد تہاݙی مرضی جیویں اڳوں تے آکھو ونڄے۔ صحیح۔ واہ واہ اے سئیں، اللہ بادشاہ اے، حق دی ٻیڑی اے، سچ ملاح اے، لوگ پیا چڑھدے ساݙی صلاح اے۔ واہ واہ۔ قبلہ کویلی چڑھی بھر ڄل تے، کانڄاں دا ݙندوݨ ٻیٹھی ملے۔ اچھا۔ کیونکہ ایک وسیب دے وچ شغل ہوندا ہا نا سئیں، ہیں واسطے انہیں استاد نے لوکیں نے اے چیزاں ایجاد کیتیاں۔ کویلی چڑھی بھر ڄل تے قبلہ، کانڄاں دا ݙندوݨ ٻیٹھی ملے، اڈھائی مݨ کجل اے، ٻیا آکھے اڈھائی مݨ اے، ٻیا آکھے ہتھ ہی ہتھ خچر سراندی ستی پئی ککر تلے۔ صحیح۔ اٹھ آیا لنگ کھادو تے کویلی دی جاڳ تھی ڳئی۔ اٹھدے اونکوں چاٹ مار تے کیڑھا وے مویا لنگ کریندا۔ اچھا۔ قبلہ کویلی ڳئی شکار تے، 3 مݨ کجل پا، ہتھ ہی رکھیو ہتھ وچ تے اٹھ کوں انڳل لا۔ واہ واہ۔ اللہ اللہ وقت سولا، جاڳدیں دی خیر، ستیں دا بھلا، جیویں جی نال، روٹی کھاویں کھنڈ تے کھیر نال، دشمن مرنی ہاں دی پیڑ نال، کجھ ہݨ کجھ آندے سیالے سیں نال، ایں نہ مرن تاں مرن ساوی ہریڑ نال۔ آہا، واہ واہ۔ قبلہ ٻیلے دی لک بری، ٻیڑی دی دھرک بری، چیل دی چک بری، شادی دی بکھ بری، جھڑ دی دھپ بری، ہیݨے دی مک بری تے ݙاڈھے دی گک بری۔ آہا، واہ واہ۔ حضور، سرمے داݨی اچ لسے پیا ملݨیندن۔ اچھا۔ سمجھدو قبلہ، پہلے زمانے سرمے داݨیاں ہوندیاں ہن چھوٹیاں۔ اچھا۔ سرمے داݨی اچ لسے پیا ملݨیندن، چھپریں تے سالھیں دے مکھݨ پئے سکدن، آندے ویندے بندے تریہہ پئے مردن۔ ہائے، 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 ہائے۔ قبلہ بندے ہن تاں ڳالھیں کائنی، پیلھوں ہن تاں ڄالھیں کائنی، بندے ڈھیر ہن ڳالھیں کائنی۔ آہا، آہا، واہ۔ اللہ امان ݙیوے من کھٹو ویر کنوں قبلہ، بھیڑی ہمشیر کنوں، ݙکھاں دی بھیڑ کنوں، لالچی فقیر کنوں تے لوبھی پیر کنوں۔ آہا، آمین۔ قبلہ ایڑاں ٻیڑاں تساں جی کرو قبلہ، میں قصے دا منڈھ چھیڑاں۔ جی، جی، حضور، لوٹا رڑھ پیا تے کہاݨی دا منڈھ چھڑ پیا۔ واہ واہ، واہ واہ۔ ڳالھ ایویں دستور ہے حضور، اللہ ڄاݨے سچ ہے یا کوڑ ہے، اچھا، پر سݨی میں ضرور ہے، اچھا، اڳوں مل پاوݨ سڄݨاں دا دستور ہے۔ بے شک، بے شک۔ قبلہ ہک ہا بادشاہ، بادشاہ آپ خدا ہے، او زمین دے ٹکڑے دا بادشاہ۔ بے شک، واہ واہ۔ پہلے دور دے وچ حضور، ایویں 12، 12 کوہ تے وݙیرے آہدن، شاہیاں ہوندیاں ہن۔ صحیح ہے۔ تے ایویں ایویں شاہیاں ہن، مختلف بادشاہ ہن قبلہ۔ ہر ہر بادشاہی دے وچ ہر بادشاہ دا اپݨا اصول ہوندا ہا۔ تے بادشاہ دا ہک پتر ہا، تے اوں اپݨی رعایا نال حضور ایویں گستاخانہ تے ایویں بدتمیزیاں تے ایویں کرݨ پئے ڳیا۔ اچھا، صحیح۔ بادشاہ بڑے انصاف والے ہن سوہݨا۔ بالکل۔ بادشاہ آیا، اونکوں کہیں ہک بندے دھاں ݙتی، اوں آکھیا، سوہݨا، تہاݙا پتر ہے جیڑھا ایویں ایویں ڳالھیں کریندے۔ صحیح۔ اوں آکھیا، سئیں، میکوں عوام پیاری ہے، میکوں پتر پیارا کائنی۔ صحیح۔ اے تاں ہک پتر ہے میݙا، ست پتر ہوندے، میں عوام دو گھول گھتاں، عوام ساری میݙی اولاد ہے۔ واہ واہ۔ اے اڄ ہی اڄ کائنا ہوسے، ایکوں میں شہر بدر کر ݙینداں۔ اچھا سئیں۔ حضور، جیڑھے اوندا پتر آیا، بادشاہ آکھیا، پتر، اس تیکوں شہر نکالیے، میݙے شہر کوں نکل ونڄ۔ اچھا سئیں۔ تے عوام کوں تنگ کیتے، اے رعایا میݙی اولاد ہے، تے ہن نال بدتمیزیاں، گستاخیاں کیتے، میݙے شہر کوں نکل ونڄ۔ اچھا سئیں۔ حضور، اوں تیاری کیتی، اوں آکھے، خزانے کھلے پئے نی، جتی چیز مرضی چا ونڄ، گھوڑا طبیلے دے وچوں جیہو جیہا سوہݨا کھولیں کھول گھن۔ کھول گھن۔ دولت جتی مرضی آوی چا۔ صحیح۔ مگر توں نکل ونڄ اتھوں۔ اچھا سئیں۔ قبلہ اوں ابے دی ڳالھ تے عمل کیتا۔ اوں گھوڑا کھولیا، خرجین پیسے دی بھری، شہر چوں نکھتا۔ تے اڳوں اوندا ہک دوست ہا، قوم دا درکھاݨ ہا، اوں آکھیا، یار کن تھیا ونڄاں۔ نکھتا تاں اونویں ویندا۔ صحیح۔ اینکوں آکھاں، بھئی ابے میکوں کڈھ چھوڑے، کاکا عیش کر لا۔ صحیح۔ قبلہ او پڄ ڳیا یار کنے۔ کاکا سلام علیکم۔ وعلیکم سلام۔ میں الوداع کرݨ آیاں تیکوں، ابے کڈھ چھوڑے گھروں، تے میں ویندا پیاں، ولا زندگی ہوسی تاں ملسوں۔ صحیح۔ اوں آکھیا، یار، کٹھے پڑھے ہیں، کٹھے کھیݙے سے، تے میں وی ہݨ ماء پیو چھوڑیندا، جیݙے توں میں اوݙے۔ اچھا سئیں۔ اوں آکھیا، یار، توں خیر صلا کیوں ویندیں؟ میکوں تاں مجبوراً کڈھ چھوڑیونے۔ صحیح۔ اوں آکھیا، کائنا سئیں، میں وی ڄلدا، کھڑ گھروں مکلائی آواں۔ حضور او گھر ڳیا، گھروں مکلا تے آیا، اوں آکھیا، ڄل بادشاہ، میں تیرے کٹھے ڄلدا۔ صحیح۔ ٹر پئے قبلہ۔ اڳوں تے ڳئے تاں او جا درکھاݨ آ، اوں آکھیا، کھڑ، میݙا ہک دوست ہے ایݙوں مولوی صاحب، تے میں ہوں کوں مکلائی آواں تے ول ڄلوں۔ صحیح۔ اوں کنے پہنچ ڳیا سئیں، اوں آکھیا، کاکا، اوں آکھیا، جی، اوں آکھیا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوں آکھیا، سئیں، ایویں بادشاہ میݙا یار ہے، ابے کڈھ چھوڑیے، میں وی ہندال ویندا پیاں، تیں کول مکلاوݨ آیاں، زندگی تاں ول ملسوں کݙاہیں۔ صحیح ہے۔ اوں آکھیا، جیݙے تساں ول میں اوݙے۔ ٹھیک ہے۔ میں وی تیݙے نال کٹھے کھیݙیے سے، کٹھے پڑھیے سے، میں تیں کول بغیر یار کائنا رہ سڳساں، میں وی ڄلداں۔ صحیح ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے سئیں، ڄلو۔ قبلہ او ٹر پیا۔ اوں آکھیا، ول میݙا ٻیا یار ہے، میں ہوں کوں ٹھیک ہاں۔ اچھا سئیں۔ او سئیں اپݨے یار کنے ڳیا۔ دوستانہ یاریاں قبلہ بڑیاں پیاریاں ہوندیاں ہن۔ صحیح، صحیح۔ محبت دے ویلے ہن، وفاداری دے دور ہن۔ چنڳے وقت ہن۔ چنڳے وقت ہن۔ صحیح ہے۔ او ڳیا سئیں، اوں آکھیا، یار خاں ول عشق اللہ، میں ویندا پیاں۔ اوں آکھیا، یار، میں وی تہاݙے کٹھے چلداں۔ صحیح ہے۔ حضور اوں وی تیاری چا کیتی، چار یار بݨ ڳئے، ٹھیک۔ چارے یار ٹر پئے۔ ٹھیک ہے۔ ویندے وڳدے، ویندے وڳدے، اڳوں ڳئے تاں ہک چوراہا آ ڳیا قبلہ۔ چوراہا دے اتے ونڄ تے کھڑ ریہے۔ اچھا سئیں۔ ہک آکھیا، اوں آکھیا، بابا کھڑ رہو اتھے۔ اوں آکھیا، جی سئیں۔ اوں آکھیا، ہݨ جے کٹھے ایویں ٹولی بݨا تے ودے رہوں تاں چس کائنا بݨسے۔ اے آ ڳن چار رستے، آپاں چار بندے سے۔ صحیح ہے۔ اسیں چارے ہر کوئی اپݨا اپݨا رستہ اختیار کرے۔ اچھا سئیں۔ اپݨے نصیب کوں ازماؤں، اپݨے مقدر کوں ازماؤں۔ سال دے بعد ہیں جا دے اتے ہیں تاریخ کوں اتھیں کٹھے تھیسوں۔ ول کٹھے تھیسوں۔ ول کٹھے تھیسوں۔ ہر کوئی ونڄے اپݨی اپݨی روزی کرے۔ ٹھیک ہے۔ انہیں آکھیا، ٹھیک ہے، سئیں معاہدہ رکھی ڳیا۔ انہیں آکھیا، یار نکھڑدے تاں پئے سے، بشرطیکہ اے ݙسو کہ کوئی کم وی ڄاݨدے وے تساں؟ بادشاہ پچھیا۔ صحیح۔ جیڑھا درکھاݨ ہا، اوں آکھیا، ہا یار، میں ڄاݨنا کم۔ اوں آکھیا، کیڑھا؟ اوں آکھیا، میں لکڑ دا جہاز بݨا تے اݙا سڳدا آسمان تے۔ اچھا۔ میں درکھاݨ جو ہا، صحیح۔ میں لکڑ دا ایں کاریگر ہاں کہ لکڑ دا جہاز بݨا تے اتے اݙا ݙینا۔ اچھا سئیں۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ مولوی صاحب تساں؟ اوں آکھیا سئیں، میں 50 سال دا مردہ میݙے اڳوں آ رکھو، میݙے کوں اللہ سئیں او کلام ݙتے، میں ہوں کوں پھوکا ݙیواں، اٹھا سڳدا۔ واہ واہ، واہ واہ۔ اوں آکھیا، واہ بھائی واہ۔ او ٻئے کوں پچھے نے، بابا توں؟ اوں آکھیا سئیں، میکوں اللہ سئیں ایسی صلاحیت ݙتی ہے کہ آپاں ہݨ یار جو ہیسے، اوں آکھیا، جی ہا، ہنیں یاراں دے وچوں میں ہک ٻئے دی اولاد کائنی سے آپاں ݙٹھی۔ تے 10 سال دے بعد ہی کہیں دا پتر یا دھی میݙے سامݨے آوے تے میں سنڄاݨ گھنساں میݙے یار دا پتر ہے۔ واہ واہ، واہ واہ۔ اوں آکھیا، یار، تیکوں اللہ سئیں بڑی نعمت نال نوازے۔ نعمت، بے شک۔ تے اے ٻئے کوئی سارے کوں، توں بادشاہ؟ اوں آکھیا سئیں، میں کچھ نہیں ڄاݨدا۔ اچھا سئیں۔ میݙا اللہ حافظ ہے، میں بادشاہ دا پتر جو ہم۔ صحیح۔ تے شاہی اچ رہ ڳیاں، عیاشیاں کیتم، نہ کہیں کول کوئی سکھیم، نہ پڑھیاں، نہ کوئی ڳالھ، نہ بات۔ صحیح۔ اوں آکھیا، ٹھیک ہے، ونڄو بھائی۔ ہر کہیں اپݨا رستہ چݨ گھدا، رستہ چݨ تے ہر کوئی اپݨے رستے نال ڳیا۔ صحیح۔ بادشاہ اپݨے رستے نال ویندا پئے۔ صحیح۔ ویندے، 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 ویندے کہ جنگل آ ڳیا، جنگل دے وچ جو ونڄ تے ٻہہ ریہا، ݙیکھے تاں ہک ایویں کھوہ ہے۔ اچھا۔ تے اوندے وچ پوڑیاں لڳیاں کھڑیاں۔ اچھا۔ بادشاہ ݙٹھا، اوں آکھیا، یار کھوہ ہے، ایندے وچ پوڑیاں ہن، ݙیکھاں تاں سہی وچ کیا ہے۔ او حضور وچ پہݨ پئے ڳیا، ونڄے تاں اڳوں ہک دری ہے، تے دری بند تھئی پئی ہے۔ اچھا۔ نہ کوئی جندرا ہے، نہ کوئی ڳالھ ہے، نہ کوئی بات ہے، ایویں پکی تھئی پئی ہے۔ اوں جا ݙٹھا، اوں آکھیا، یار، اے کیا؟ ٻاہر نکل آیا۔ پچھیوس، اوں آکھیا، بابا، اے کھوہ ہے، ایندے وچ پوڑیاں ہن، ہک دری ہے، کیا ہے؟ اتھوں دا ہک سیاݨا بندہ، اوں آکھیا، بابا، اے دری ہے جیڑھی، ایندے اندر دنیا آباد ہے، پاݨی دے وچ تلے۔ اچھا۔ تے اے دری ہے جیڑھی، کوئی تالا کائنی، ہک نانگ ہے، نانگ دے منہ وچ مݨ ہے، اوہا اینکوں ݙکھیجے چا تاں کھل ویندا دروازہ، نہ تاں بند تھی ویندے۔ اچھا۔ او نانگ ہک دیہہ ہے، دیہہ دے روپ وچ ہی ہوندے۔ تے صحیح۔ اوہ اندر ویندے تے اندر لڑکی ہے بادشاہ زادی، ہوں نال رہندے۔ او پوری تفصیل قبلہ ݙتی، اوں کتھاں ہے او نانگ؟ اوں آکھیا ایویں بڑ سے، ایویں امدے تے ایویں کھݙدے ویندا۔ او مݨ ہے جیڑھی کوں کھݙیندے ویندا۔ صحیح۔ بادشاہ بھڄ پیا۔ ہک جوڳی ہا ٻہوں پراݨے زمانے دا، کوئی مشورہ کیتا تے اوں آکھیا، یار، اے مݨی میں گھنݨی ہے نانگ کنوں، تے اے کیویں گھناں؟ صحیح۔ اوں آکھیا، نانگ یا مݨی ہے جیڑھی، اوندی حیاتی ہوں مݨی اچ ہے۔ اچھا سئیں۔ تیکوں میں ہک ڳالھ ݙسینداں بادشاہ، سریر ٹکاویں۔ ݙس۔ اوں آکھے، ایہو رستہ ہے، اتنی وڄے نانگ اتھوں ٹپدے۔ صحیح۔ اتنی ڳوہے چݨ بے بہا تے سوا بݨا۔ صحیح۔ اتنی سوا بݨا جو اوندی مݨ جو وچ ونڄے، ڳول ڳول تھک ونڄے، مݨ نہ لبھے اوکوں۔ اچھا۔ اوں آکھیا، ٹھیک ہے، میݙا کم ہے۔ قبلہ اوں کئی ݙیہاڑے ڳوہے چݨدا ریہا، اوں رستے دے اتے اوں سوا بݨائی، ڈھڳ سوا بݨا کے اس نانگ جو آیا، او روز ویندا اندر۔ صحیح۔ دری کھولا۔ او جو کھیݙدا آیا، کھیݙدا ماݨی وچ سچو سواہ اچ ونڄ پئی۔ اونکوں ڳولیندا ریہا تے جند نکلدی ریہوس۔ صحیح۔ ڳولیندے ڳولیندے ماݨی نہ ڳول سڳیا۔ ماݨ آ ونڄے ہا تاں بچ پوے ہا۔ اوندا ساہ نکل ڳیا، ماݨ کوں نہ لدھی۔ نانگ مر ڳیا، بادشاہ اٹھیا۔ او تاں انسان ہا قبلہ۔ اوں سواہ کوں چھاݨیا، چھاݨ مار تے ماݨ ڳول گھدوس۔ ڳول تے وچ پئے ڳیا، دری کوں ݙیکھیا، دری کھل ڳئی۔ وچ پئے ونڄ ݙیکھے تاں بادشاہ زادی حضور، ملوک زادی ٻیٹھی ہے وچ۔ اونکوں ݙیکھ تے کھلݨ پئے ڳئی، ول رووݨ پئے ڳئی۔ اوں آکھیا، بادشاہ زادی، اے کیا؟ اوں آکھیا، کھلی ہیں سانگے آں کہ میں چھوٹی جئی ہم تے میکوں دیہہ چا آئے۔ اچھا۔ تے اڄ تئیں آدم دا منہ کائنی ݙٹھا۔ اچھا۔ اڄ اللہ سئیں آدم دا منہ ݙکھائے، کھل پئی آں۔ رنی ہیں سانگے او دیہہ ہݨے آئے تیکوں مار گھتے سے۔ اوں آکھیا، جیویں کوں میں مار آیاں۔ اچھا۔ او ٻاہروں ڈھڳ لڳا پئے، مݨی گھن آیاں۔ اوں آکھیا، اچھا؟ آکھے، ہا۔ اوں آکھیا، بس ول ٹھیک۔ حضور اتھاں ٻیا انہیں کیا کرݨا، او تاں ول شادی شدہ تھی ڳئے، ہک ٻئے کوں ذال مرد تصور کر گھدو نے، کٹھے رہ ڳئے۔ اودا عالم اے ہا کہ اتھوں ٻاہروں نکلن، آن تے ٻاہروں ذری سیر سور کرن، ولا آون، ݙکھاون، دری کھولن، وچ وڑن، اندر ونڄن تاں ولا ختم، دری مل ونڄے۔ مݨ مطلب ݙکھاون، ݙکھاون تاں دری کھل ونڄے، دری کھل ونڄے۔ او نہ ݙکھاون تاں ولا اپݨا بمب آندے۔ اتھاں کہیں دا بمب جو مارن، او ایسے قسم دی ہک دری نہ کہیں کوں نہ کھلدی ہے۔ ٹھیک ہے۔ حضور اے تھیا کہ بادشاہ زادی ٻاہر ونڄے ہا، رات دی سیر سور کرݨ، نال دریا ہا، دریا ٹپیا پیا، دریا تے رات دی جو بادشاہ زادی ڳئی دھاوݨ، اوندے وال سونے دے ہن۔ اللہ سئیں دے وال سونے دے بݨے ہن بی بی دے۔ او دھاوݨ جو ڳئی قبلہ دھمنیاں تے اوندے وال ہا ہک ڈٹھا، او مچھی اڳوں مچھی دے منہ وچ پئے ڳیا۔ اچھا۔ مچھی کھا ڳئی، او واپس ول آئے گھر آپ نے۔ مچھی ڳئی کہیں بادشاہ کنے ونڄ وکی۔ بادشاہ جو اونکوں ذبح کیتا، وچ ݙٹھو نے۔ سونے دا وال ہا، بادشاہ ݙٹھا، اوں آکھیا وال عورت دا ہے، جیندے وال سونے دے ہن، اوندی صورت کیا ہوسے؟ واہ واہ، واہ واہ۔ بادشاہ قبلہ مبتلا تھی ڳیا۔ اوں آکھیا بھئی جلدی میکوں اے سونے دے والیں آلی عورت پرناؤ۔ ٹھیک ہے۔ سݙیو نے جیڑھا مچھیرا پکڑ ڳیا ہا مچھی، بھئی کتھوں پکڑی؟ اوں آکھیا سئیں فلانے گھیر اچوں۔ پتݨ ݙکھا، پتݨ ݙکھایا ڳیا قبلہ۔ ہوں پتݨ دے اتے پڄ ڳیا، ٻڈھڑی مکار ہئی۔ اوں آکھے، حضور بس ہݨ ونڄو تساں۔ اے پتݨ میکوں ݙکھا ݙتے وے، تیکوں بی بی میں پرنیندی ہاں۔ ٹھیک ہے۔ ہک اے جہاز لنگر کر ݙیو، وچ نوکری کھڑا ݙیو، جیڑھے میں آرڈر کراں، جہاز کوں روانہ کر ݙیوے۔ ٹھیک ہے۔ حضور او مکار ٻہہ ڳئی رستہ مل تے، ٻیٹھی ہے ݙیکھے تاں بادشاہ زادی ٻاہر نکتی۔ سیر کرݨ سئیں تھی ڳئی، اماں میں ٻڈھڑی ہاں تے میں بے وس ہاں تے میݙا کوئی کائنی دنیا تے، تے میکوں گھر گھن ڄل، بکھی ہاں، روٹی کھوا۔ او سئیں گھدی ماݨے نہ کھول تے، گھدی ڳئی رستہ ݙیہدی ڳئی ٻڈھڑ۔ اندر گھن ڳئی، بادشاہ اٹھیا، اوں آکھیا، کملی کوں کیوں گھنے، تے مکاراں ہوندین۔ صحیح ہے۔ اوں آکھیا، کائنی مکار کہیں، ٻڈھڑی ہے شودی بے وس ہئی، ٻاہروں بکھی ترسی ٻیٹھی، میں گھدی آئی ہاں۔ تے ایندے تے کیا اعتراض ہے، اپݨا کیا کریسے؟ صحیح ہے۔ اوں آکھیا، چلو۔ ٻہہ ڳئی سئیں، روٹی پاݨی کھمدی رہ ڳئی، ٹک پوے۔ ٻئی تاں کوئی پرواہ کائنا ہئی۔ ولا اوندا رستہ ݙیکھ کے پچھ گھدو سارا کجھ، بھئی ایہا ماݨے تے ہیندا دری کھلدی ہے۔ ٹھیک ہے۔ ہݨ رات دا بادشاہ ستا پئے، اڄ بی بی اٹھیاں ٻاہر ڄلوں سیر کرݨ۔ اوں آکھیا، ماݨے جیڑھی او میݙے پئے کنے، تے اٹھسے تے ول اوں کوں گھنسوں تے ول۔ اوں آکھیا، واہ واہ، ایہو توں لاݙ نہیں بݨا سڳدی۔ اوندے کھیسے اچ کڈھ ڳئن۔ آپاں ڄلدوں پھر ٹر تے ہݨے ول امجے سے۔ صحیح ہے۔ اوں آکھیا، چلو ٹھیک ہے۔ او سوہݨا اٹھی، اوندے کھیسے اچ ماݨ کڈھیوس۔ ٻاہر نکتیاں، ٻاہر ونڄ تے آکھیا، اماں ݙیکھڑی جہاز کیجھا سوہݨا کھڑے۔ بادشاہ زادی کوں جہاز اچ ٻلہایوس۔ جیڑھے جہاز اچ ٻیٹھی، اشارہ ݙتوس، جہاز ڳیا۔ صحیح۔ او ماݨ مروڑ تے کھس ڳئی تھی ٻڈھڑ۔ تے اوں آکھیا، بی بی، اے کیݙے میݙا پئے اتھاں؟ کہ بس ہݨ کوئی نہیں، چپ کیتی ڄل۔ اونکوں گھن ڳئی حضور بادشاہ دی بادشاہی اچ۔ جیلے بادشاہ دی بادشاہی اچ پُنی، بادشاہ اوندا سئیں تھی ڳیا۔ اوں آکھیا، خبردار میݙے نیڑے آیا تاں، میکوں محلاں چ ݙے۔ او جیڑھے حال حوال کیتو نے چوک اچ، انہیں یاریں، ہاں، بادشاہ ذال کوں ݙتی کھڑا۔ ٹھیک۔ او جیڑھا حال ونڈیا ڳیا۔ ہاں، جیڑھا راہ اچ تھیا۔ تھیا چوک اچ نکھڑیا نا۔ چوراہے تے نکھڑے ہن جی۔ او حال یکا بھی میݙے ترے ٻئے یار ہی ہن۔ صحیح۔ تے او نکھتے ہوئے ہن، صحیح، کوئی سال دے بعد کٹھے تھیسوں۔ صحیح۔ ہک ایویں، ہک اولاد سنڄاݨ گھندے، ٻیا ایویں، صحیح، او پتہ بی بی کوں سارا ہا۔ اوں آکھیا، میکوں علیحدہ مکان ݙے ݙے، ہک سال میݙے سوگ ہے میݙا خاوند دے پچھوں۔ صحیح ہے۔ سال دے بعد میں تیݙا نکاح پویساں، میں تیݙی بیوی بݨساں۔ اوں آکھیا، کوئی ڳالھ نہیں۔ ٹھیک ہے۔ بادشاہی ڳالھیں ہن۔ صحیح ہے۔ اوں آکھیا، توں اے مکان تیݙا علیحدہ۔ صحیح۔ اوں آکھیا، کوئی نوکراݨی میݙے نال رہسے تے میں کلہی، توں نہ آسیں ایݙے۔ صحیح ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ بی بی کوں حمل ہا پیا۔ ٹھیک ہے۔ او رہے تاں کہ مہینہ رہی یا 2 مہینے رہی، پئے نہ پچھوں۔ اوندا اتھے بچہ ہی تھی ڳیا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، بادشاہ میکوں درکھاݨ ݙے، میں اپݨا ٻیا مکان بݨویندی ہاں۔ ٹھیک ہے۔ کاریگر درکھاݨ کوئی ہووے جیڑھا، او ڳول ݙے۔ او جیڑھا میں جہاز چڑھا گھندا، او مکان ہی بݨیندا ہا تے جہاز ہی بݨیندا ہا۔ ٹھیک ہے۔ ایسا کاریگر بندہ ہا۔ ٹھیک ہے۔ وزیر ڳولیندے ڳولیندے پڄ ڳئے۔ آنے کھڑے آکھیا، بی بی، ہک پرے دا مسافر درکھاݨ ہے، تے اوندی صلاحیت اے ہے کہ او جہاز وی بݨیندے تے مکان وی بݨیندے، اوہو سݙو۔ میں آکھیا، اوہو سݙو۔ ٹھیک ہے۔ میݙے جھڳڑیاں کوں چھٹی ݙے ݙیو۔ ٹھیک ہے۔ او اسے درکھاݨ آ ڳیا۔ آن تے کم شروع کرا ݙتو۔ شروع کریندے کریندے مئی ہوندی سئیں تھی ڳئی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، درکھاݨ؟ اوں آکھیا، جی۔ اوں آکھیا، اے حال ݙے جو تیݙا قصہ میݙے کول ہے۔ اوں یکا حال ݙتا۔ اوں آکھیا، ٹھیک ہے بی بی، توں تاں ساݙے یار دی ذال ہیں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، یار دی ذال تاں ہاں، تے او تاں مر ڳیا۔ او تاں دری بند تھی ڳئی، اندر کوئی ٻئی مہیا کوئی شے کائنی، ٻاہر نہ نکلے نا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، خیر ہے، مر ویسے تاں جیوا گھندوں، ساݙا یار ہے پیا مولوی۔ او مولوی آکھیا، میں 50 سال دا مردہ جیوا گھندا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، اچھا؟ آکھیا، ہاں۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ اوں آکھیا، ول؟ اوں آکھیا، ول وی آکھیا، آپاں کریندے ہیں انتظار۔ ٻیا میݙا یار ہے، او وی آ ویسے سال دے بعد، ساݙا پروگرام ہے ہک جاہ دے اتے۔ صحیح ہے۔ اوں آکھیا، میں ٻیا کیا کم کردا؟ بھائی، کو آکھ بادشاہ کوں، اوں آکھ فلانی لکڑ، فلانی لکڑ، دیال یا چیل یا جیڑھیاں چیزاں قیمتی ہن، او منگوا ݙے۔ جا درکھاݨ میں کم کرویندی۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ کون کرے سلطاناں دی ہک لحظہ بے فرمانی۔ ہاں ہاں۔ ہیں، جو دم غافل تھیوے، اس تے ہووے غضب شاہانی۔ واہ واہ۔ لطف علی لکھے۔ او تاں ہوں ویلے آرڈر کیتو، سامان آ ڳیا۔ اوں آکھیا، بی بی بھڄائی، اوں آکھیا، جو جہاز پیا بݨیندا، ہیں جہاز وچ آپاں اتھوں حویلی دے وچوں نکلے ڄلسوں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، اچھا؟ آکھیا، ہاں۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ اس جہاز بݨاوݨ شروع تھی ڳیا، بݙے بݙے بݙے، ہوں عرصہ لڳ ڳیا ذرا۔ جل تھی ڳیا جہاز تیار، اوں آکھیا، حال ݙے بی بی ہݨ۔ اوں آکھیا، حال جہاز تیار تھی ڳیا، پتہ نکلے ڄلسوں۔ تے او جیڑھا لال ہے، او تاں ٻڈھڑ کنے ہے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، سݙا ٻڈھڑ کوں، بلکہ بادشاہ کوں آرڈر ݙے۔ بادشاہ کوں آکھ، عدت میݙی پوری تھیوݨ والی ہے۔ تے میکوں ٻڈھڑ پیاری لڳدی ہے، ݙاڈھی میکوں چاہ آئی ہے۔ او ٻڈھڑ کوں سݙ، ہاں۔ تے اپݨیاں کوئی دھیاں میاں ہوون تاں ݙو ترائے۔ ہاں۔ بادشاہ تاں پرنیا پتریا ٻڈھڑا۔ ہاں۔ او ترائے دھیاں ہی پٹھ، باقی رش دی ضرورت کائنی۔ ٹھیک ہے۔ اے ترائے چار بندے آون، میکوں رات مہندی لاون، سویرے تیݙا ساݙا نکاح ہے، اپݨی شادی ہے۔ بادشاہ خوش تھی ڳیا۔ اوں آکھیا، آ ٻڈھڑ ول۔ تانگھ ہے چا۔ او تاں تانگھ ہے چا شودا۔ آ ٻڈھڑ توں ونڄ، تیݙی فرمائش تھئی ہے، تے توں ونڄ میݙی ذال بݨاوݨ والی رو۔ تے ترائے میݙیاں دھیاں نی نوجوان، اے گھدی ونڄ۔ ٹھیک ہے۔ رات سہرے آکھو کوں مہندیاں لاؤ، سویرے او من ڳئی، میݙا نکاح ہے۔ سال گزر ڳئے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ او سدھے تریہے چارے آ ڳیاں۔ اوں پہلے آکھیا، اوں آکھیا، ماں؟ آکھیا، جی۔ اوں آکھیا، اے حال ݙے جو بھئی او لال ہا جیڑھا، پئے میں تاں پچھوں مر سر ڳیا تے بھا لاواں کوں میں کیا کراں پئے کوں؟ او میݙا کیا پئے، ہݨ تاں میݙا پئے ایہو ہے۔ ٹھیک ہے۔ تے او لال کیتا کیݙے ہئی؟ متاں کوئی مخالف چا تے پڄ ونڄے اݙہیں، ہاں۔ تے اونکوں ٻاہر کڈھ ہی آوے۔ اے ول عورت ہے جیڑھا مینٹلی بھیت ݙے ٻہندی ہے۔ صحیح ہے۔ اوں آکھیا، ماں، اے میݙی ڳتھلی اچ ہے لال۔ ٹھیک۔ آکھے نا، آکھیا، ہاں۔ بس آکھے ول ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ میکوں ایندی ضرورت ہے، دل اچ آکھیا۔ ہاں۔ ݙکھا تاں سہی، اوں ݙکھایا، اوں آکھیا، بابا، ٹھیک ہے، پیارا، آپ کول رکھ، آپ کول رکھ۔ آپ کول رکھ۔ پتہ کیوں شک پوے۔ صحیح ہے۔ اوں آکھیا، آپ کول رکھ بی بی، اماں۔ اتھے او آکھیا، سہرے میرے، ایویں کریندے کریندے دب ڳئی جہاز۔ اوں آکھیا، ماں، تیں جہاز ݙکھایا ہا؟ ہاں۔ ہݨ اوندی غیرت ول جاڳݨ پئے ڳئی نا بی بی the. ہاں، ہاں۔ تیں میکوں جہاز ݙکھایا ہا سمندر اچ۔ ٹھیک ہے۔ آ ول جہاز، کاریگر ہے بندہ۔ ہاں۔ تے ایویں بݨائی کھڑے بوتا۔ ہاں۔ اݙݨ دا تاں ہوش دا کائنی ہے۔ ہاں۔ ایویں بوتا بݨائی کھڑے حویلی اچ۔ آ ول میں تیکوں سیر کراواں۔ ٹھیک ہے۔ جیلے وچ وڑا آ ڳئی سی۔ اوندا باقاعدہ سیٹاں بݨائی کھڑا۔ ہاں۔ او سی اندر میں سیٹاں میٹاں ہن، سیٹاں جکڑیاں کوں ٻلہا تے، ٻڈھڑ کوں وی، ہوں کوں وی۔ بس اشارہ ݙتوس یار درکھاݨ کوں، او تاں آن تے سی اوندا کلچ مروڑیا، ایویں جیویں ٻیٹھا تے جہاز اݙیا تے ڳیا۔ ٹھیک ہے۔ پرواز کر، ٻڈھڑ دھاڑ دھاڑ کیتا، اماں جہاز ڳیا، جہاز ڳیا۔ اوں آکھیا، اماں میں کیا کراں؟ او سمندر دا جہاز تیں کوں کیڑھا رکیا ہے، میں کوں رکدے؟ ہاں۔ یاد ہے میکوں چا آئی ہاویں۔ آدھیم روک، توں آدھیں نہیں روک سڳدا، ہݨ ختم۔ اے نہیں رکدا، اے تاں اݙدا ودے توں والے پیریں والا ہا۔ اوں آکھیا، اچھا؟ اوں آکھیا، جی ہا، آ ہݨ۔ بس مروڑ تے ڳتھلی کھس گھدوس۔ جیلے میں پرواز کیتی جہاز تے کوئی سمندر دریا ہن۔ اتھے اسیں آکھیا، ڄل ٻڈھڑ کوں آکھیا، توں ہاں دا ساڑا تاں ساݙے نال نہ ڄل۔ اے نینگری چھوہر انہوں گھدی ویندا، اݙہیں پرنیساں توں تاں ڄل۔ اتھوں اسیں کھڑکی نوں کر تے ݙتو دھکا۔ ٻڈھڑ ڳئی۔ ٹھیک ہے۔ وݙی توں دشمنی ساکوں نہ کھیڑی، توں تاں ڄل۔ ٹھیک ہے۔ او اسیں ڳئی، اوں اتھیں ول لہایا۔ جہاز آ جیڑھا، او چوراہے تے رکݨا ہا نے۔ اتھیں چوراہے نال گھر آ۔ اوں آکھیا، پہلے ݙیکھوں بادشاہ دا، میں ݙیکھاں بادشاہ دا۔ آکھیا، ادا لہا۔ اتھیں لہایا جہاز، حضور ڳئے کھڑکی کوں، لال ݙٹھو نے، لال کھل ڳیا، ونڄن تاں اندر مویا پئے۔ اوہو۔ بادشاہ ختم ہے۔ رووݨ پئے ڳئی۔ اوں آکھیا، نہ گھبرا، بس اڄ ڈیٹ پوری تھی ڳئی، یار آ ویسن یکے۔ ٹھیک ہے۔ قبلہ چوراہے تے پڄ ڳئے، یکے یار آ ڳئے۔ او تاں کٹھا، او وی ݙوہاں جیڑھے مولوی تے او با۔ صحیح ہے۔ او اسے کٹھے آن تھے۔ ٹھیک ہے۔ ملے، مل جل تے حال ݙیو۔ اوں آکھیا، یار حال یکا چنڳا ہے۔ تے اپݨا بادشاہ میں شادی کیتی ہس، پتر ہس، پیا مویا ہے۔ مولوی آکھیا، گھبراؤ نہ۔ ٹھیک ہے۔ اے تاں 5 ہی مہینے دا مویا پیا، 50 سال دا مردہ جوا گھندا۔ اچھا۔ حضور او واپس آ ڳئے اتھائیں۔ اے جو سہی تے آن تے۔ ہاں، جہاز ہک ڳالھ کیتی ڳیا۔ جہاز آہدا نانگ۔ نانگ ہا جیڑھا، او جیڑھا مرݨ پیا نا سئیں، تے او بادشاہ اتھے او ٻیٹھا ہا۔ ہاں، ہاں۔ تے او مردے مردے اوں آکھیا، اچھا، میکوں تاں بادشاہ ماری ویندی۔ ہے نا، دیہہ کوں پتہ لڳ ڳیا۔ ہاں، ہاں۔ میکوں تاں توں ماری ویندی، میں مر ڳیا، میݙا لال لکائی۔ مگر تساں وی جیسو کائنا۔ ٹھیک۔ اوں آکھیا، او کیوں؟ اوں آکھیا، جݙاں اتھوں توں واپس گھر ویسیں۔ دیہہ کوں معلومات ہئی پئی۔ اوں آکھیا، جݙاں توں اتھوں توں گھر ویسیں واپس۔ اوں آکھیا، جی، اڳوں ہک ٻیر امسی، ٻیر کھاؤسو، تساں مر ویسو۔ ٹھیک۔ اوں آکھیا، زہر ہوسے وچ۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ اوں آکھیا، اتھوں بچ ونڄاں۔ اوں آکھیا، اتھوں بچ ونڄیں تاں ولا ویندے ویندے تساں اڳوں جیڑھا گیٹ ٹپسیں پیو والا، او گیٹ تہاݙے اتوں آ پوسو، مر ویسیں۔ ٹھیک۔ اوں آکھیا، اچھا، اتھوں میں بچ ونڄاں تاں؟ اوں آکھیا، اتھوں بچ ونڄیں تاں ولا جیڑھا گھر پڄسیں تے اے جیڑھا حال حوال ہے، اے یکا ݙتو چا تاں ولا توں پتھر تے چاٹی مار ویسیں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، اچھا آکھیا۔ او قبلہ کٹھے تھی ڳئے۔ جیڑھے کٹھے تھئے تے ولا مولوی صاحب آ ڳیا۔ بھئی حال ݙے، اوں آکھیا، خیر ہے، ڄلو میں جوا گھنداں۔ اندر آ ڳئے سئیں، اندر آندے کھڑکی کھلی نے، او پڑھݨ شروع کیتا۔ پڑھائی ہے اوندی علم ہا، اللہ دا ݙتا ہویا۔ پڑھدا رہیا، پڑھدیں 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 بادشاہ کلمہ بھر تے اٹھی ٻیٹھا۔ ٹھیک۔ جیڑھے بادشاہ زندہ تھی آیا، اوں آکھیا، بادشاہ اٹھی، نرویا تھی، نرویا تھی ڳیا، اے تیری ذال، اے تیرا ٻال، اے اساں یکے بھرا تیرے کٹھے تھی آئے سے، اے جہاز، ایویں اساں آ ڳئے سے۔ اوں آکھیا، ٹھیک ہے، ہݨ؟ اوں آکھیا، ہݨ اٹھو، نعرہ ماروں، گھر ڄلوں۔ صحیح۔ اوں آکھیا، سئیں میکوں تاں ابے کڈھ چھوڑیا۔ اوں آکھیا، کڈھ چھوڑیا تاں ماء پیو دی فوری ہک غصہ ہوندے۔ ہݨ عرصہ دراز تھی ڳیا، توں شادی کر گھدی، تیݙے وی او بھوں ہن جیڑھے عوام الناس ہلاک کریندا ہاویں، او وی ڳئے۔ صحیح۔ آ ہݨ ڄلوں، تیکوں پیو وی ڳل لیسے، اساں تاں ماء پیو کوں رس تے کائنی سے آئے۔ صحیح ہے۔ سارے گھر ڄلوں۔ صحیح ہے۔ اوں آکھیا، اچھا؟ آکھیا، ہا۔ اٹھی تے ٹر پئے اتھوں۔ ٹردے ٹردے اڳوں ٹپے تاں او نانگ ݙسیندا ڳیا، ٻیر ہئی۔ بادشاہ زادی آکھیا، بادشاہ ٻیر کھواؤ۔ اوں آکھیا، نہ نہ، ٻیر نہیں سے کھمدے، زہر ہے، میکوں نانگ ݙسی ڳیا۔ ٹھیک ہے۔ گیٹ ہا، گیٹ کوں کھڑ رہے۔ بادشاہ کوں پیغام ݙتو بھئی تیں پتر جیڑھے کڈھ چھوڑیا، پتر تیݙا آ ڳئے۔ ٹھیک ہے۔ پرنیائی ودے تے ہݨ اوندی او جوانی وی ڳئی تے ہر شے ڳئی۔ ٹھیک ہے۔ او خوش تھی ڳیا، اوں آکھیا سئیں، آؤ بسم اللہ۔ اوں آکھیا سئیں، پہلے گیٹ کوں تروڑواؤ تے پچھے تیرا پتر اندر آسے، نہ کائنا آسے۔ ٹھیک ہے۔ بادشاہ سئیں آرڈر the, gate ترٹ ڳیا۔ گیٹ ترٹ ڳئے، اندر پڄ ڳیا ہر کوئی۔ تے ہݨ او ٻئے ہن جیڑھے او ٻئے اوندے یار، ہر کوئی نکھڑدا ڳیا۔ صحیح ہے۔ کوئی اپݨے گھر، کوئی اپݨے گھر۔ صحیح۔ بادشاہ جیڑھا او اپݨے گھر ڳیا۔ اڳوں بادشاہ جیڑھا ݙٹھا نا سئیں، تے او تاں خوش تھی ڳیا۔ دی مدت دی وچھڑی ہوئی اولاد مل ڳئی۔ صحیح ہے۔ اٹھیا ملیا، مل جل تے اوں آکھیا، ابا جیڑھے گناہ کرتوت ہن میݙے، او سارے ختم تھی ڳئے۔ اے میں ہݨ بادشاہ زادی وی گھن آیاں۔ ٹھیک ہے۔ تے ایویں قصہ پچھلا سارا سے سݨایوس۔ ٹھیک۔ سݨا تے او بادشاہی شاہی دا مالک بݨ ڳیا۔ صحیح۔ او اتھاں شاہی ٻیٹھے کرن قبلہ۔ اساں اتھاں انہاں دے قصے ٻیٹھے چھوڑے۔ ہاں، ہاں۔ اے ہے حضور اڄ دی کہاݨی۔ ہاں، ہاں۔ انشاءاللہ کݙاہیں کوئی اللہ تعالیٰ موقع ݙتا تاں حضور ولا کوئی تہاکوں نواں قصہ واہ، واہ، وسیب واسطے انشاءاللہ ضرور سݨویسوں۔ ٻہوں مہربانی سئیں، بڑی مہربانی جناب، بڑی مہربانی، کرم نواز۔